کیچ ءِ دمگ بل نگور ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءَ، ہمک وردنی چیزانی نہاد چہ تربت ءِ حساب ءَ دو سری۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل دشت پسمندگیں تحصیل زانگ بیت ءُ دشت ءِ مہلوک چہ زند ءِ درائیں بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ دشت ءِ جاہمنند یک عذابی زندے ءِ گوازینگ ءَ لاچار انت۔ دشت ءِ سب تحصیل بلے نگور تربت شہر ءَ چہ 90 کلومیٹر دور انت۔ بلے نگور ءِ بازار ءِ وردنی سامانانی نیاد چہ تربت ءِ وردنی سامانانی نیاد ءَ چہ گیشتر انت۔ بلے نگور ءِ جاہمنندانی گوشگ انت کہ وہد ءَ وردنی سامانانی نیاد ارزان بوتگ، پرچا کہ سامان ایران ءَ چہ اتکگ انت، بلے ہما انت کہ ایران ءِ سیمسراں کرونا وائرس ءِ سبب ءَ بندش جنگ بوتگ۔ دومی سبب دگانی پرشت ءُ پروش ءِ سبب ءَ گاڑیانی باڑہ باز انت ءُ ہمے سبب ءَ تربت ءِ سامانانی نیاد مئے وس ءُ واک ءَ چہ ڈن انت۔ اے بابت ءَ دشت ءِ دکاندار ءُ دشت ءِ جاہمنندے ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے تک ءَ سبزی منڈی پہ مئے بل توکا کاروبار شروع بیگا، تنیگا مئے کرا کس نیتکا کہ اے سبزی ریٹ ایشے، مطلب ہے کہ ریٹ ایشے، اے دگہ سامانانی ریٹ ایشے، اے کس مئے کرا آیگا نہیں۔ ما اے چیز واسطہ گوشے، یک مردمے اگر کہتے جست پرس کنتے، بھئی ما اے سامانانی پرچہ مانگئی آتکا۔ چرے اے مانگئی واسطہ بلکہ انچیں مردم است وتی وتر چلائینت کن، بلے مئے ڈولیں غریبی مردم آ روئے صبح چہ بیگاہ لیسا چیر زر 300 روپیہ من نارشتہ قابو بے، بس بیگا نیا۔ ٹھیک۔ ما ہمے واسطہ مہنگا دیں کہ اود برزا مارا ہمچکو مہنگا کپاں، ما ہمچکو ادا گیشتر مہنگا دیں، چہ پرچا کہ مئے روڈ نیستیں، گاڑی والا مارا ہمچکو مہنگا دینتے، گاڑی والا کارنتے ہمچو روڈ وجہ چی مہنگا مار کپاں، ما پدا ادا گیشتر مہنگا دیں ہمے واسطہ۔ انتظامیہ ہچ نیستیں، ما وتی حساب دیں، وتی حساب بہا کنیں، ہمے حساب ما ریٹ ما ہمے حساب بہا کنیں۔ گڈسرا بلے نگور ءِ مہلوک ءَ لوٹ کت کہ ایم پی اے، ڈپٹی کمشنر ءُ دشت ءِ واکدار گران نیادی ءِ گرودار ءَ بکن انت تاکہ گریب ءُ بزگیں مہلوک پہ عزت دو وھدے نان ءَ وارت بکن انت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، دشت، بلے نگور۔